مرچیگیں روچا مئے راج ءِ تہا آ مردم کہ مالدار بی، مگیم بی، آ چہ ہر کسا فراموش کاں، وتی چاگردا چو جلکا تریت۔ بلے واجہ اکبر چشیں مردمے نہ بوتگ و آئی ءَ ہر وقت وتی قوم ءِ، سیاد ءِ، وارث ءِ، زبان ءِ خدمت کنگ ءِ شوق بوتگ۔ آئی ءِ خیال بوتگ کہ من یک شریں فلمے بلوچی زبان ءِ تہا جوڑ بکناں۔ آئی ءِ نیکیں دل ءِ ارادہ آئی ءِ زندگی ءَ پورا نہ بیت، بلے آئی ءِ برات واجہ انور اقبال ءَ آئی ءِ ہما دل ءِ چست بوتگیں امیدانی سرجم کنگ ءِ واستہ حمل و ماگنج فلم جوڑ کت کہ آئی ءِ سکین کار محمد اسلم بلوچ بوت کہ آ ڈائریکٹر ہم فلم ءِ۔ اے فلم ءِ تہا مئے ہما فنکار ایشی تہا آیاں وتی بودناکی پیش داشتگ انت۔ ما شمارا گوشیں شما اے فلم ءَ را بچارت و آئی ءِ بد و نیکا بچارت و مارا معلومدار بکنت و ہر وقت آئی ءِ چارگ ءِ واستہ ما